بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. من الجنة والناس. سید الکونین سرور کونین سید الکائنات سرور کائنات شافع محشر ساقی کوثر حبیب رب العالمین محبوب رب العالمین رحمت للعالمین هادی عالم سرور عالم برتر عالم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی پاک تعلیمات میں یہ ہے جس مجلس میں قرآن کریم کی تکمیل ہو اسی مجلس میں پھر نئے سرے سے آغاز ہو اس کو حال مرتحل کہتے ہیں، حال مرتحل۔ چنانچہ ہم ابتدا سے اس کو دہرائیں گے، ہم سب مل کر اس میں شریک ہوں گے۔ اعوذ باللہ من الشیطان أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين. الرحمن الرحيم الرحمن الرحيم. مالك يوم الدين مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين. آمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ألف لام ميم. ذلك الكتاب ذلك الكتاب لا ريب فيه لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين الذين الذين يؤمنون يؤمنون بالغيب بالغيب ويقيمون الصلاة ويقيمون الصلاة ومما رزقناهم ومما رزقناهم ينفقون ينفقون والذين والذين يؤمنون يؤمنون بما أنزل إليك بما أنزل إليك وما أنزل من قبلك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون أولئك أولئك على هدى من ربهم على هدى من ربهم وأولئك وأولئك هم المفلحون۔ هم المفلحون. اب ہم دعا ہے یہ حدیث پاک کے پاک الفاظ ہیں جو حضرات علماء کرام تکمیل قرآن پاک کے بعد مانگتے ہیں وہ دعا مانگو۔
في قبري في قبري. اللهم ارحمني اللهم ارحمني بالقرآن العظيم بالقرآن العظيم واجعله لي واجعله لي إماما إماما ونورا وهدى ورحمة ورحمة. اللهم ذكرني مما نسيت وعلمني مما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا جنتين يا رب العالمين آمين برحمتك يا أرحم الراحمين. 3 مرتبہ یا ارحم الراحمین عرض کرتے ہیں یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین. اگر دعا میں 3 مرتبہ یہ عرض کیا جائے وہ دعا قبول ہوتی ہے، اور 3 مرتبہ عرض کیا جائے یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام. ہمارا مدرسہ عربیہ قاسمیہ نمجد ہماری شاخ ہے، فرع ہے رائے بنڈی. مدرسہ عربیہ رائے بنڈی، مدرسہ عربیہ مسجد زکریہ راولپنڈی، مدرسہ ظہور الاسلام اقوال تلاگن. یہ سب اور بھی شاخیں ہیں، یہ سب مدرسہ عربیہ رائے بنڈی کی شاخیں. اور رائے بنڈ والے ہمارے بڑے ہیں، فرمائیں